السلام علیکم۔ اے سئیں اساں درہ گٹھی تے آئے ودے ہیں۔ اے میرے نال خضر عباس صاحب ہن جیڑھے بکھر توں آئن۔ اے ولا پچھوں دلبر ملائی صاحب ہن۔ چاچا مختیار پتافی صاحب، انہاں دے بیٹے عبدالکریم پتافی صاحب۔ اے اساں درہ گٹھی دے نال جیڑھی نہر دا تل ہے نا، او ادھی سائیڈ تے ویندا پئے۔ اے ݙیکھو سامݨے، اے اساں اوندے نال ودے ہیں۔ ایں جگہ تے ہک جگہ ہے جتھاں آہدن بیلی ہک ݙو پتھر ہن۔ اے پتھریں دے اتے جیڑھا ہے نا، او ہک پتھر دے اتے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دا پیرا ہے، پیر دا نشان ہے۔ ݙوجھا پتھر ہے، اوندے اتے کہیں نکڑے ٻال دے پیر دا نشان ہے۔ اساں او چیز ݙیکھݨ ویندے پیوں۔ کیا حال ہے سئیں، ٹھیک ہو؟ اے سئیں او جگہ ہے وے۔ جلو سر۔ یو پی رے۔ ہاں، ایویں جلو پئے۔ پتہ جتی لہندا ہوون، عقیدت ہوندی تے۔ نہیں، کنڈے وغیرہ۔ کوئی کنڈے۔ اندر جلو سر۔ ہاں۔ اچھا، اے جیڑھے نا سر، ہیندے بارے اے روایات ہن، اے ݙیکھو۔ اے جیڑھی اے مطلب درہ گٹھی ہے نا سامݨے میرے، اے ݙیکھو۔ جی، جی۔ اے درہ گٹھی کنے اے جیڑھا نہر دا تلے پوادھ تے ویندا پئے۔ اے رو قدیمی قبرستان ہے، قدیمی قبرستان دے بالکل پوادھی سائیڈ تے ہک جگہ دے اتے ہک ٻہوں وݙا پتھر لاتے، اے ݙیکھو۔ اچھا، ہوندے وچ ہک نشان ہے، جیندے بارے مشہور ہے کہ اے جیڑھا پیرا ہے نا، اے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دا پیرا ہے۔ ایندے بارے نسل در نسل اے منقول ہے۔ اچھا، ہک ڳالھ۔ اچھا، ہوندے نال ہک چھوٹا پتھر وی لاتے۔ اچھا، ہوندے وچ وی مطلب ایویں ہک نشان ہے۔ ہوندے بارے وی مشہور ہے کہ اے جیڑھا پیرا ہے، اے کہیں چھوٹے بچے دا ہے۔ ہیندے بارے پتہ نہیں کون آ بچہ او۔ ہیندے بارے آہدن بیلی اے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دا پیرا ہے۔ اے ݙیکھݨ واسطے آئے ہیں۔ ملائی صاحب وی نال ہے تے ٻئے سارے۔ جی، جی۔